اسلام عليڪم ناظرين، سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار، آئون آهيان محمد پنهور، شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. ناظرين، ٺٽو ۾ 2 هفتا اڳ چوهڙ جمالي شهر جي واپاري ڀونداس کان ڦر جي واردات ڪندڙ گروهه جي سمورن جوابدارن کي گرفتار ڪيو ويو آهي. جوابدارن هٿيارن جي زور تي 10 لک رپيا ڪيش رقم، هڪ سوني منڊي، هڪ ٽچ اسڪرين موبائل فون، هڪ گهڙي ۽ مزدورن کان عام موبائل فونز ۽ ڪجهه رقم ڦر ڪئي هئي. سنڌ آن لائين ٽي وي جي بيورو چيف دريا خان خشڪ موجب S S P Sujawal Syed Imdad Ali Shah, D S P Sujawal, D S P Bathoro, S H O Chohar Jamali, S H O Sujawal, S H O Bathoro, S H O Jati ۽ charge I T تي مشتمل هڪ گڏيل ٽيم جوابدارن کي گرفتاري ۽ ڦر ٿيل رقم جي واپسي کي يقيني بڻائڻ لاء جوڙي هئي. گڏيل ٽيم انتهائي محنت ۽ پيشيوراڻي صلاحيتن ۽ جديد ڊجيٽل ٽريسنگ ذريعي ڦر جي بلائنڊ ڪيس کي حل ڪري ملوث چئن جوابدارن کي گرفتار ڪري ورتو آهي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.